أمريكا أمونغ إيرتران إثيوبيان عبي أحمد تداليو جمبيرو يزني የተለያዩ አካባቢዎች ያሉ የኢትዮጵያ የመከላከያ ሐኪሞች በሙሉ ወደ ጦር ግንባር ትሄዳላችሁ ዝግጁ ሆናችሁ ጠብቁ ተብለው በተጠንቀቅ እንዲቆሙና ሰራዊት ኢትዮጵያ ከብሰባላሉ ቦታታት ናብኩናት ለኸትት ትእዛዝ መሐላለፍ ከም ዘሎ ኤርትራው ዝመበቆሉ ኤርትራዎች ወደናው አሌክሳንደር ኢሳቅ አዋንጫ ዓለም አቤት ጽንዓ ጽምዶ ናት ሁሉ ነገር አፈናምበ هاي فنان دنينا كل التحوات هزوكينا مفلي لي ولو صمدو كويتا صمدو قدم انت اذا اكونتا كم حديث تقرم انت تباسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقم كل تخونكاس كم حدا قلصن سلام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي نقول كلهم حاورنا كنرينا سناي صانع تمني لكم سلام سلام كان يوردل سلام أوني حنن بعلمه سلام يوردل هاجرنا سلام انتقينا علم بعلمه نحنا نقصن من أسي يقصن عديتا نقصن أبوتا تقصن زقابير أملاك بعلمه محرة وردل ኤርትራው ዝመበቆሉ ኤርትራዎች ወደናው አሌክሳንደር ኢሳቅ አዋንጫ ዓለም ንሆን መበቆል ሀገሩን ፈላሜት ሽት ተመዝጊቡ አምድ ፍድሽ ዝርከባሽ ወደን ኢንዶኔዚያ ናብ ዝገብሮ ናይ ፈለማ ምን ቢጾታ ሀገራዊ ጋንታሽ ወደን ብርተሽተታት ያሲን አያሪ አሌክሳንደር ጀኮረስን ባበር ግን ተመዝግቦን 5 ሸተታት ተሐጊዛ ነታ በመንገድ ረኪኪ ሓንቲ ሽቶ ዝረኸበት ኢንዶኔዚያ 5 ሓደ ብምዕዋት ንምድባብ ሰለሰነት ብል 4 ጸለልታ ሽቶን ትመርሐታ እተን ኣብ ዝምድብ ዝርከባ ማዕረ ክልተ ብርተ ዝተፈላልያ ጃፓንን ሆላንድን ካ ብማዕረ في كالا ايتن سالسيتن الله نعوت شو ودن زياره ناب ايرترايان زقربها ايرتراو زمبقول الكسندر اساق امبل 30 دقيقه شتو خمزغب مخالي بزا شتو زي ابيل دما تقدامي ابوانچ عالم ايرتراو تولد زلو شتو زمزغب تصاوتاي كخول كيدلو ايرتراو زمبقول اوانچ عالم كتصاوتون الكسندر اساق ناي فيلم هاي بزي كازي الكسندر اساق كلتن شتو زخونا ودات قعصاس بمقبالون غروب عويسي بدمر كالكسندر كابتن 5 شتوتات شودن بحانت شتو كل تقرباتن كدمق كله زبلت تصاوتاي تجصم تباهيلون تشلميو ابلو تونيزيا قدامي شتو زمزغبا ايرخا ابو تونيزيا بمخانو نتابل اللي عدبو زمزغبا شتو كصم بلاي ملاصال مسبا بوقل هاغرو صبو ركب زلو الكسندر ناب ايرترا بقصالي مبصح يكايدي اب ستادي ماسمرا بمخاد نناشتون تصفوات متصاوتي يتبابا ابناصنت هاغرون بتدغاغامي بقانقوا تغنيا ملقنا يفانا يحلفيو كلاينا يمدب صوتا شودن انصار بولند 10 سنه ككايدي ازي حبريتا بوشت مسمر تلاي خلي قدن كمحلالف ناب كل سب كباص حلو سلازبولوني قريتكم ابستفلالي محبراوي ميديا خزرغحو دغيمه بتحتنا خبري فوتو سلازي نابزي ازي واناون اقداسن حبريتا خبلكم واناوي حبريتا اب اوروبا نتقمطو وننتي تكالات كلكم ايرتراويان وننتي تكالات وننتي ريستورانت دكان اندقمقما يوزته على 15 سنه جميرو معاسكم زودا زي تفلطه اب اوروبا اب فرانس اب جرمن اب سويزرلاند كمون اب تنكالوت هاغرات اوروبا ازيو اعناوي حزباوي سلفي خكايد مخانون كمون اتوم سلفنياتات ابتين عبي زغبرولو ከተማታት ንኩሉ ናይቲ ትካላት መሳኹቲ ቤትሮታት ከعنون ከበሳቡስን مخانوم ተፈሊጡ ስለዘሎ ኤርትራውያን ወነንቲ ትካላት ካብቲ ተጠቂሱ ዘሎ ዕለት ጀሚርኩም ንስተወሰነ መዓልታት ትካላትኩም እንተ ዘይከፈትኩም ተመራጺ ይኸውን ንኩሉ ናይቲ ናይ ትካላትኩም ሰረንዳታት መከላኸሊ ናይ ቤትሮ ብምውራድ ትካላትኩም ዓጺኹም ኣብ ገዛኹም ክትጸንሑ ይምረጽ زي بحجي زكايد أعناوي هزباو سلفي بزح صعبيناتن حرقاتاتن كهلو خمز غلي قمت سلفنياتات مس بوليس كرات أمون بزح عنوات كوردن مخانوم سلستفلت كم أون بوغن منقستي نايتن هزباوي نعبي زكايد لن هاقرات كابكد مغلطة سلستسومن أتحيزو بزح مدلاوات نايت اتاخ قبرو خمز تصنحون بقنياتو قلق ختماتات نايزن استتقص هاقرات أبتحتي تعوق حلواناي بوليس تغبيبن كمز قنيان كساب حجوون انتقوني أبتحتي تصنع حلوا كمز اللواني قلت علو كم أون أبدوبات ناي فرانس ناي سويزن كبير ناي تفتشن شبدبد ناي بوليسن ببزحي يرأ خمزلو اند حبرنا كل سب كاب غوزو نقدام كنقاسقسن كله غبو دوكومنتاتو كمالا نزخاخر امريكا امونغ ايرتران ايثيوبيان ግጭት ከይልዓል ትሰግእ ምዃናን ኣብ ዝዋን ድማ ንመራሕቲ ናይ ክልቲአን ሃገራት ማለትና አብይ አሕመድን ኢሳያስን ንምቅራብን ንምረኻብን ተሰርሕ ምህላዋ ተገሊጹ
زي إيكونوميست تبهل معكن بزعبة إيرترا كاب زنبرة تنصلو توتص الله ديا بزبلا رست زرجحته أبزلات أبصاب أبزوان محضر دونالد ترامب إتا أمريكا مس إيرترا زنبرة ركب كبرابر يسرح كم زلون منستر وصاي قدايات أمريكا ماركو روبيو دما أمونك إيرتران أمريكان حدث زمني زفتر زلو كبل كم زتزاربن قليص أزلا خوينا أب قرب أوان كأنتي أبل علي إيرترا تنبير الصنحة بينون أمريكان حمشت عامتات إقدا تتلعل تسرح مهلا ويا قليصا اتا معكن قصيلا بلك أمريكا نزت قبر زلا كاب إيرترا أنتاي سلزدليتيو زفلت نجار وكانت زيله كابزولو تنتانتاتن قمقاماتن كن أمريكا نتي تشايناويان تكالات بيحتون أزلوا نعدنا نا إيرترا اندستري كتاتو تدلغ تكون كم تخيلن بجاكا زون أنصار حوتي أبز قبر من قصقاس إيرترا نخد انبروم كدلوون كم تخيلن اتا معكن قمقاماتا كتقمت انكلا حدا فلوت نجار زلوغن أمريكا أمونغ إيرتران إيتيبيان كوينات كل عال كم زي تدلن أب أيح بحرقا حدش قونس كل عال دليت كم زي بلان يا قليتا اتا معكن قصيلا بوغن إيرترا سياس ناي مسفحفح دليتات ناي أبي كم زسقون بزغا بجاكا مس أمريكا مس سعود عرب زلو الركباتون ندا حيالي مص كم زلون ناي أبي أحمد ناي مسفحفح بهاجي كعقت يخيل يزبل دما مستم أنصار أبي أحمد يزبلهم قبصن حوحاتن ون تلافينو عليا يلا يخون انبر أمريكان أبي أحمد قبل علي اعتراض زخونه يخون وتهدرا وسقومتن خيوسد كمزت انقغطو إذا معكن كتقلص انكلا إثيوبيا خا قبل علي اعتراض وتهدرا وسقومتن خيتوسد نمأمن بعلت 11 ور حقنبوت قبل علي إثيوبيا زنبره نيا صور إقدا أمريكا كمزل علتن قبل علي اعتراض زلو إقداون كتلعلو تسرح مهلاوان قليصا إذا معكن حدا كم منج استغسطو شمو زي تتغسي حدا العلوي بعد سلطان منقست فدرال إثيوبيا أمريكاويان أبزقوان إسياس مس أبي أحمد مقرب نخقبر كامن هو يفتنو كمزلون نقلت يوم راح تدمان من رخابن مقربن أمريكا تسرح كمزلا كمزقلصة إذا معكن كتقسن كلا إتا أمريكا أمونغ إيرتران إثيوبيا نزلو وطرن متهدا تقبر زلا من قصقاسات دما درو كسرح جميرو كمزلون أبي أحمد قدم حجي نعسب نا إثيوبيا واننت يا إلو يزاربلان مقلصيه بلان كم زي نبره أبز حلفك قرب أوانقن أزراربون مرقصيون بزغير ملكع نقلنا هاجرات معراب دبلوماسياتات بوغن عسب بمسمع زقبر نقداو مسمر تراي انت نركب كبل اتي نايوان النزبل حساب نغيرو يمص كمزلا قليصا بوغن إيرترا دما إذا معكن قليصاتو كمزلا لولاونت إيرترا اند حر زي تتنكيفو اسياس نزرب قرب مخانو كمزفلت ايا قليصا زلا ازي خون بر اتم التأمان كم تزدله كم زي كونن أبي أحمد دما أب قداي عسب كم تحجي حساب غير وزلو كالا حساب كمصي يخيل يزبل سقات كم زلون بزغا من قوتم من محدار أبزق أوامو فانو حوحاتن كومون إيرترا لفنت تفتيرو مهلاو يا قليصا بدحر مقارجة دما قبصي نازل لفنتي بتصوار كوم دما بخال مدايات تحجز مهلاو يا حبيرا زلا بزعبا بوغن تقراي زلون أبي أحمد تقاوم عمل كتاب دما إذا معكن حدا ناي حوحات منج حبير وكم زبلتو أبزوان مس إيرتران سودانن صبغ ركب كم زلوم زخون نجار عند حراقات إمودما متحبار بقليلو قتتاوك خون كم زخيل كم زقالس أنك تقالس أنكلا بعلت حموش سنة دما منقست فدرال ومنقو دوبات إيرتران تقراين زنبرو حيلتها تقراي بدرون متقعتي كم زفت أملهم زمع كان الرقاقيت زلا نهاجرات معراب معكن بزعبازن يدرون متقعتي مقلص كهبان كومدما رقص بخزخونه ملكع كزاربان ازي ناي مجمر تايو ابتناي درون متقعت خابر كزبلو ناي تግራይ حوالات سراويت هيوتم سينو وي قسيلون كخونو كم زخولون اذا معكن طغيسالا ابيت صنعاء ابيت قراتنت كلهم يتصاوتي اشتحواتي قدي فيهم كيدي تاريخهم بتصوتي ابيت صنعات ابيت قراتنت كلهم يتصاوتي اشتحواتي قدي فيهم كيدي تاريخهم بتصوتي لك ساعات حدي كنتات كجمر كل حرب ناوي بومبا وراور بترفاف ندحريت كتوي تاريخ نسرح يلو مسعتوي اركب ساعة برقريك ببومبا
حزخيت لك أبكساد حنك فانك سرجغا عسرت قلقغا بدبدبات حلحل تغيركي يرقارق جقنا خي قد فكي حامد أدام جقنا خي لبسي رغبكو ما عندي تفاسي أبيت صنعات سابت قرات النت كل ما تساوتي نقشت حواتي قادي في يوم كيدي تاريخ وين بتصوتي أبيت صنعات سابت قرات النت كل ما تساوتي نقشت حواتي قادي في يوم كيدي تاريخ وين بتصوتي قالني سمايد قال عزرا عسرتي عكالي قدلو هالوات زتفئي تذكركو زحلفكو نبرا حلحل كلان قرمانا يسمرا نعاكم سكيرا دان بعكو يقدفكم عن داجكو أمريكا مس إرترا زمدنا أبزل على كتدلدل دليت كم زلوا غازيتا The Economist ገሊጻም صحافي ጉዳያት ወፃ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ምስ ኤርትራ ዝምድና ንምድልዳልን ኣብ ቀርና ኣፍሪቃ ዲፕሎማሲያዊ ምትሕብባር ንምዕባይን ድሌት ከም ዘለዎም ድሕሪ ምግላጹ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዘሎ እገዳ ኣብ ቀረባ እዋን ክለዓል ከም ዝኽእል ብዙሓት ይኣምኑ ክትብል ንቀዳማይ ሚኒስተር አብይ ሕማም ኮይናቶ ዝጻንሐት ጋዜጣ The Economist ገሊጻም صحافي ጉዳያት ወፃ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ኣብ ዝምድናታት ኣሜሪካን ኤርትራን ሓድሽ ምዕራፍ ከም ዝመጽእ ምልክት መሃቡ ካብቴና ዓመታት ዝጸንሐ ዝተደረተ ጽምዶን ከምኡን እገዳ ርኡይ ለውጢ ከም ዘሎ እታኒ ዓባይ ብሪጣንያ ጋዜጣ ሓቢራ ዘላም እታ ሰሙናዊ እትሕተም ጋዜጣ በቀዳም 13 ሰነ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘስፈረቶ ሓፂር ጽሑፍ صحافي ጉዳያት ወፃ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ኣብ ቀረባ እዋን ኣብ ዝሃቦ መግለጺታት ምስ ኤርትራ ዝምድና ንምድልዳል ኣብ ቀርና ኣፍሪቃ ዲፕሎማሲያዊ ምትሕብባር ንምዕባይ ድሌት ከም ዘለዎ ገሊጹ ነይሩ ክትብል ሓቢራም ممحدار ترامب بسنك زباو قجتاتن سكفتاتات دحنت بحرن نستراتيجيكاو أقامامتا إيرترا أو سنكح بحر العول أقالبو بمهاب مس إيرترا زلو وركبنا منور نمملاس قدسس مصنحو حالو صبصاباتي قلتوم إذن حج صبصابتا غازيتا بسبب كوينات تግራይ ኣብ ልዕሊ ኤርትራ በመምሕዳር ባይደን ዝተበየነ እገዳ ክለዓል ይኽእል ዝብል ግምታት ከም ዘሎ ሰበስልጣን ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተገብረ ስጉምታት ይግምግሙ ከም ዘለውን ኣብ ዝገልጽ ጸብጻባ ዝተመርኮሰ ከም ዝኾነ ዝግለጽ ኣብ ኣስመራ ሆቴል ኣስመራ ፓላስ ኣብ ዝተኻየደ ጽምብል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕ ኣብ ዘስምዖ መደረ መዓልቲ ኣፍሪቃ ኣብ ሃገርና ኣፍሪቃ ሓደ ልቢ ሓደ መሬት ሓደ መጻኢ ብዝብል ቴማ ንሓበራዊ መንነትና ታሪኽና ክብርታት ምሕዝነትና ምቕሉል እንግዶታትናን ሓድሕዳዊ ምትሕጋዝናን ብዘንጸባረቕ ትሕዝቶ ትበዓል ከም ዘላ ጠቒሱ ራእይ ትምህርቲ ብልጽግትን ሰላማዊትን ኣፍሪቃ ብዜጋታታ ብዝምራሕን ኣብ ኣህጉራዊ መድረኽ ብዝውከል ንጡፍ ሓይልን ክሰምር ከም ዝኽእል ገሊጹ ሚኒስትር ዑስማን ኣስዒቡ ኣህዛብ ኣፍሪቃ ምስ ሃብታም ጸጋታቶም ብድኽነት ይሳቐዩ ግጭታት ድማ ህይወት ሰብ ንዋትን ዕድላትን ናይዛ ኣህጉር ይዕኑ ከም ዘሎ ብምሕባር ብደረጃ ኣህጉር ገምጋም ህሉ ክንውነት ብምክያድ ካብ ሽግራት ዘገላግልን ብሓባር ዝዋሳእን ስትራቴጂ ከም ዘድላ ኣዘኻኺሩ ሚኒስትር ዑስማን ብተወሳኺ ኣብዚ ዓለማዊ ስርዓት ዝቕየረሉ ዘሎ ህመት ንጸጋታትን ስትራቴጂካዊ ዝምድናታትን ዝግበር ውድድር እናናሃረ መምጽኡ ክሊማዊ መምዝባል ስጋት ህዝባዊ ጥዕናን ዘይምዕሩይነትን ዝኣመሰሉ ዓለማዊ ብድሆታት ድማ ዝተዋሃደ ፍታሕ ከም ዝጠልቡ ብምሕባር ኣብ ከምዚ ኩነት ኣፍሪቃ ብመትከላውነት ዲሲፕሊን ከምኡውን ንነዊሕ ብዝጥምት ሓበራዊ ራእይ ጸጋታታ ከተመሓደር እንተኽኢላ ሓበራዊ ዕብየትን ዘላቒ ልምዓትን ከተረጋግጽ ከም እትኽእል ኣገንዚቡ አምባሳደር ሪፐብሊክ ደቡብ አፍሪካ ኣብ ኤርትራ ሚስተር ፐርሰርቨረንስ ሙዙቡሊ ኮምሻ ብወገኑ መዓልቲ አፍሪካ ልዕሊ ጽምብል ዝኸይድ ትርጉም ከም ዘለዎ ጠቒሱ ሓበራዊ ጉዕዘናን መጻኢናን ንምርጋጽን ብዛዕባ ኣህጉርና ንኸነስተንትን ዕድል ከም ዘርሑ ብምግላጽ ኣፍሪካ ኣብ ዓለማዊ መድረኽ ግቡእ ቦታ ክትሕዝ ምትከላዊ ሽርክነት ከም ዘድልኣ ነጺሩ
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብምኽንያት መዓልቲ ኣፍሪቃ ሓበራዊ ዓውዲ ዘተ ከምኡውን ኣብ መንጎ ካብ ዲፕሎማስያታት ኤምባሲታትን ሃገራት ኣፍሪቃ ኣብ ኤርትራ ዝቆመት ጋንታ ኩዕሶ እግሪ ኣባላት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢን ኣብ ስታድየም ኣስመራ ምሕዝነታዊ ግጥም ኩዕሶ እግሪ ተኻይዱ ኣፍሪቃ ነተፈጥሮኣዊ ጸጋታታ ተጠቒማ ናብራ ህዝባ ከተመሓይሽ ዓብ ዕድል ከም ዘለዋ ሚኒስተር ዑስማን ሳልሕ ገሊጹ ዓለም ካብ እንኮ ቀጥራዊ ስርዓት ወፅያ ናብ ሓድሽ መዋቕል ኣብ ተኣትወሉ ዘላ እዋን ኣፍሪቃ ተፈጥሮኣዊ ጸጋታታ ተጠቒማ ናብራ ህዝባ ከተመሓይሽ ዓብ ዕድል ኣለዋ ክብል ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ ሚኒስተር ዑስማን ሳልሕ ገሊጹ معلت أفريقيا أبس مرازر كوا أمباسادراس تفلالي هاجرات وكلت أهجرا ودباتن كالو دبلوماسياتنا بسترخ بلنا يزخر علت علمنا بحدشنا بوليتيكا قطبان تكنولوجي لوت موائل تأتو كمزلا منستر قدات وصعت عثمان صالح قليس لهم منستر عثمان صالح بمغنيات معلت أفريقيا أبز اسمع مدرة أبز موائل زي أفريقيا تفطر أو تقاطات تقيمة نابر هزبا كتمحيش عب عدلالو وبمبال عوت أبحث الجزير كمخصب زي كونس أبسناي من محدار حلاف النتا محدارات تقاطات زباوي متحببار كمون أمنا نويح جزيوت إن كم زمركوس أبتنا يزخر علت عب ملخت محلاليفهم أفريقياوان الدرون حبار من النتن منفسن سلازلوهم عبز حج أوان بتكبار بحبار كسر حلوهم زبالة مينستر عثمان علمنا بحدش موالاب تأطول زلا وقتي أفريقيا بحدنا الدولة فتحاو زخونا أهجرا وسرعات أما رأس كتحجزي قبا كبل ساوع تعريبهم أسعبون مينستر عثمان أفريقيا عب علما وجداي زحية لدمت كهلواي قبا أمبر كاب أجد استأهجرا وسانتات كتقلل كم زي بلان هجرات أفريقيا دما أبكن دزما أغلا نحد حدن كتحابابران كتحاجا جزاني قبا كبل جالسهم مينستر عثمان مودعتا حدنت أفريقيا أبيوت سبات قبراوي من محياش نممصا بفلاي دما بدرجة هاجر قرب صوري ماي صريت تعنا سبا أو كبرن مركابن كحجزي قبا كبل تمحصينهم إذا كم زيلون كله بمغنيات التعلت بقدام 13 سنة أب ستاديوم أسمرة أمونغون دبلوماسيا وكلت توكلن كمينستر قدات وزائر إرترا استوات اتغانتان مينستر عثمانن كالو دبلوماتن أب ستارخ بلو بوعوع منفس محزنة تاوت كعس أجري كم زت تخايدون تفليت لهم تجراي طورنا توكروا جمر يايلهم نال جزيرة محسان جميرهم الله أواسان جد ما ليهم جزء خجزو لعلن تحت المبال جميرة ملو أزي نحنا ونردون فلتاني نعيشرا واستراح لوخ نمفتسام نوقع مدلاوني سراوتنا زحازو من قدي عطنا خيرون تغطيلو حالواتن دحننا تنهزو تقراي زرقاقصلو متشوان هزيو انتس بسلامه منجدي انتس تجددنا بناتو كوينات انتس بدردر اتعمامنا خنفصمينا سوق لنا صلاتنا تصبنا ايكوننا نقمط اذي نمعوات سراوتنا تولخو نمفصام زجمرم سرحت له اتناخيرو كغصل الله زجر حزيون كله كنتاتنا بروحنا نمغيار ندالو زولله بدرجة زوادو بطبب ممرح مدبن دهيات دمصن بكلس حسابن جبرن عب دقم حرز سلطنو 7 موياوين ب12 سنة تمرقام سلطنة طبب ممرح مدب ملليتات أدمع مرحي مدب فليترا مرحي مدب بهلاوي مرئيتات علاينة كيلت مبهال عب ممرح مدب قرصي مأتوي عم مدرخ من للاي عربتي مدب مساقري مدبات محدرة زي تحسبت أقامات ممسات تعذبتي بروتوكولن محدرة أزيوم أقدستي سباتن كمون نفس جنزابة زبلو أرستات زط على لنيروم سلطنا عودي دهيات الدمص دما حفشاو كل حسب موسيقى الدمصن مسرتاوي تمرتي دهيات دمصي تقمي سرعه مستنفاس اب دهيات دمصي كل حساباون جبراون تمرتي اب مبرخ سنفلطتاوي طبابات دهيات دمصي اقداسنت دممدات درفن مزمرون كمون كنكنتعنا سرعه دمصي اب زبل امرات زتكور نيروم
አሰልጣኝ ጥበብ መምራህ መደብ ስነ ጥበበኛ ግርማ አብርሃም ሰልጠንቲ ንዘር አይዎ ተገዳስነትን ናይ ጊዜ ዲሲፕሊን በመጓስ ንዘቀሰመው ፍልጠት በግብራው ስራሕ ከማዕብልዎ አተሐሳሲቦም ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርቱን አቶ አብርሃም ዮሐንስ በወገኑ እቲ ስልጠና ንዘሎ ሀጋፋት መምላእ ዘዓለመ ምዃን ብምጥቃስ ሰልጠንቲ ኣብ በቦቶም ንዘሎ ሕጽረት ክፈትሑ ተላቢዮም አማሓዳር ዝዋደው አቶ ሀብተ ኣብ ተስፋጽም በወገኑ ንኣገዳስነት ናይቲ ስልጠና ብምጥቃስ ከይተሐለልካ ምስራሕ ናብ ዝበረኸ ዓወት ዘደይ መሳልል ስለ ዝኾነ ሰልጠንቲ ሞይኦም ከማዕብሉ ኣሰኻኺሩም ኣብ ንኡሶባ ጋላ ነፍሒ ምሕያል ውዳበ መንእሰያት ዋሕስ ሃገር ብዝብል ቴማ ካብ ዝሓልፈ ወርሒ ሚያዝያ ኣብ 17 ምምሕዳራት ከባቢ ክካየድ ዝጸንሐ ቅነ ውዳቤታት መንእሰያት ብ13 ሰነ ብውዕውዕ መንፈስ ተዛዚሞም እቲ ቅነ ስነጥበባውን ፍልጠት ቀሰምን ውድራት ምርኢት ምህዞ ሰንዓን ቅብኣን ድኮናያታዊ ኣባይትን መነባብሮን ካብ 100 ክሳብ 200 ዓመታት ዕድመ ዘለዎ ያታውን ንብረትን ሃይማኖታዊ መጽሓፍትን ባህላዊ ንዋት ምህርቲ ኣሕምልትን ዘራትን ከመን ምትብባዕ ብሉጻት ተማሃሮ ዘጠቃለለ ነይሩ ሓላፊ ጨንፈር ሃማቲ ዝዋ ማእከል አቶ ሳምሶን ክፍለ ኣብ ዘስምዑ ቃል እቲ ዕላማ ውዳበ መንእሰያት ካብ ደረጃ ምምሕዳራት ከባቢ ብምሕያል ስፖርታዊ ባህላውን ትምህርታውን ውድድራት ብምስራዕ ናይ ውድድር መንፈሶምን ብቕዓቶምን ከም ዛዕቢ ምግባር ከም ዝኾነ ሓቢሩ አማሓዳር ነው ዘባጋላ ነፍሒ አቶ መሐሪ ዮሐንስ በወገኑ ቅነ ውዳቤታት በሃገራውነቱ ዝልለ ፍቱ ስራሕን ትምህርትን ዝውነን ከመን ክብርታት ሃገሩን ሕብረተሰቡን ዝዕቅም መንእሰይ ንምኹስካስ ኣገዳሲ ተራ ከም ዘለዎ ብምጥቃስ ምምሕዳር ነው ዘባ ካኡ ዝሕተት ከም ዘማለ ኣረጋጊጾም ኣብቲ ዕለት ንዕውታት ምምሕዳራት ከባቢ ዓድታትን ተማሃሮን ሽልማት ተዓዲሉ ዋና ኣካይደ ስራሕ ምምሕዳር ዝዋ ማእከል አቶ ዘርኢት ተወልደ ብርሃን ኣብ ዝሃቦ መዛዘመ ቃል እቲ መደብ ኪነቲ ውድዳዊ ሸነኽ ሞራል ብሉጻት ተማሃሮ ብምብራኽ ነቶም ኣብ ስነ ጥበብን ምህዞን ዝነጥፉ ዝምባሊኦም ከማዕብሉ ዝሕግዝ መድረኽ ስለ ዝኾነ ምምሕዳር ዝዋ ማእከል ብዝተወደበ መልክዕ ከም ዝሰርሐሉ ቃልኣት እዩ ግልጋሎት ህዝቡን ከነመዓራሪ ኣብ መዛገጃ ይሃሉ ኣብ ናይ ከተማ መንግስታዊ ስራሕቲ ይሃሉ ኣብ ቢሮታት ይሃሉ ኣብ ገጠር ይሃሉ ግልጋሎት ህዝቢ ከነመሓይሽ ከነመዓራሪ ግድን ኢልና ኩልና ክንረባረበሉ ዝግባእ እዩ ምስኡ እውን ትዝኒሀ ግዕዚና ትዘሎ ብልሹ ስነ ምግባር እውን መጀመርያ ቁፅፃር ክንእርም ክነስተኻኸል ብዙሕ ነገር እውን ከነመሓይሽ ኩልና ክንቀሳቀሰሉ ዘለና እዩ ከም ክልል ንሰርሖ እዩ ከም ክልል ክንረባረበሉ ዝግባእ እዩ ብፍላይ ከተማታት ዘለውን ከዓ ዝለዓለ ሓላፍነት ኣለኩም ከተማ መሬት እንታይ ከም ዝኾነ ይፍለጥ እዩ ፕላንና እንታይ በፂሖም ዘሎ ይፍለጥ እዩ ከተማን ገጠርን ዘሎ ምትእሳር ይፍለጥ እዩ ዘሎ ሕማቅ ይፍለጥ እዩ እዚ ስኢልካ ዝግደፍ ክግደፉ ነይኖርን ግን ሕዚ ግን ቆሪፅና ኣቲና ስርዓት ንትሕዘሉ ህዝብና እውን ኣገልግሎት ዝረኽበሉ ሃብትናን ንብረትናን ንትግራይ ክውዕል ኩልና ንንቀሳቀሰሉ ዝጠፍአ ብቆሪፅ ዝተበተነ እውን ንእክበሉ ጊዜ ከም ዝኾነ እውን ፈሊጥና ከም መራርሓ ናይ ከተማ ቅድሚ ኩሎም ናይ ባዕልኩም ውሳነ ቅድሚ ሕዚ ዝተጀመሩ ነገራት ኣለዉ ፍሉጥ እዩ ግን ድማ ከም ከተማ ኩልና ከም ትግራይ እውን ኩልና ክንረባረበሉ ዝግባእ ዛዕባ ምዃኑ ፈሊጥና ኣብ ዝሓፀረ ግዜ ለውጢ ክነምፅእ ንውስነሉ ለውጢ ክነምፅእ እውን ንረባረበሉ እዚ መድረኽ እዚ ነዚ ሓጋዚ እዩ ከም ድምፂ ዓለም ዝጀመሮ እውን ምንቅስቃስ ንምውላዕ እዩ ጥረ ግዕዚና ግልጋሎት ተዋሃባና እውን ከምኡ ብዝሓሸ ንህዝብና ብዝጠቅም ዝደልዩ ኣገልግሎታት ብዘቕርብ ካልኦት ለውጥታት እውን ክነምፅእ ልኣላውነትናን መኸተናን ከምኡ ንምዕዋት ዘድልዩና ስራሕቲ እውን ክነሳልጥ ክሕግዝ ተባሂሉ እዩ እዚ መድረኽ እዚ ተፀዊዑ ዘሎ እዚ መድረኽ ይኹን ትፈተናና ቀሊል ማለት ኣይኮነን ብዙሕ ፀገም ኣሎ ኣብ ዕፅዋን ክባን ኢና ዘለና ያው ናይ ደሞዝ እውን ንፈልጥ ኢና ኣብ ከቢድ ሽግር ከም ዘለና ኩላ ብዓርሲ ምርኮሳ እያ ተሓጋጊዝካ ተደጋጊፍካ ክረኸባ ንኽእል እውን ሒዝና ብዝበለፀ ድማ ሰሪሕና ውፅኢቱ ነምፂና ፀገማትና ነቃለሉን ንፈትሐሉን ናብቲ ዝድለ ብርኪ እውን ነሰጋግረሉን ኩነታት ክንፈጥር ተስፋ ኢና ንገብር ከም መንግስቲ እውን ተሓጋጊዝና ንኸዶ እዩ ንከተማ ኣመራርሓ ዝግደፍ ንመዛግጃ ቤት ዝግደፍ ንናይ ቢሮ ስራሕቲ እውን ዝግደፍ እንተይኮነ ኩልካ ተሓጋጊዝካ ግን ድማ በቢ ዘለና ልኡኽ አጽንዕና ሒዝና ክንፍጽም እዩ ትጽቢት ዝግበር ከጦር ኃይሎች ከቤላም የተለያዩ አካባቢዎች ያሉ የኢትዮጵያ የመከላከያ ግቢ የሚባሉት ሐኪሞች በሙሉ ወደ ጦር ግንባር ትሄዳላችሁ
በዝግጅት ዝግጁ ሆናችሁ ጠብቁ ተብለው በተጠንቀቅ እንዲቆሙና ዝግጁ ሆነው እንዲጠብቁ መመሪያ ተነግሯቸዋል ሰምተናል። አብዛኞቹ አዲስ አበባ ለምሳሌ ያሉት የጦር ኃይሎችና የጦር ኃይሎችና ቤላ የሚባለው ሆስፒታል አብዛኞቹ በኮኖች ሐኪሞች ሲግናል የሚባለው ሲግናል ወደ አድዋ ድልድይ ተሻግሮ ወደ መገናኛ አካባቢ ያለው የመከላከያ ህንጻዎች እዛ ነው የሚኖሩት። በሙሉ እዛ ያሉት ሐኪሞች በተጠንቀቅ እንዲቆዩ ወደ ግዳጅ እንደሚሄዱ ተነግሮናል ብለውናል።